N I C V D پاران ملير جي علائقي منزل پمپ فلائي اوور جي هيٺان چيسٽ پين يونٽ قائم ڪيو ويو، چيسٽ پين يونٽ جو افتتاح صوبائي وزير Nasir Ali Shah ۽ director N I C V D doctor Nadeem Qamar ڪيو. ان موقعي تي تقريب کي خطاب ڪندي صوبائي وزير ناصر شاهه چيو ته N I C V D ۾ نه رڳو سنڌ پر پاڪستان ۽ ٻين ملڪن جي مريضن جو به علاج ٿيندو آهي. سندس چوڻ هو ته هي پروگرام بلاول ڀٽو جي ويزن تحت هلي پيو، ڊاڪٽر نديم قمر جون خدمتون قابل تعريف آهن. يهان پي صرف سنڌ ڪي لوگون ڪي علاج نهين هوتي، N I C V D جو ڀي پوري سنڌ ۾ همارا پروجيڪٽ هي، پوري پاڪستان سي لوگ آتي هين، بلڪه ڪجھ تو بيرون ممالڪ سي ڀي آتي هين، اور اتنا بڙا پروجيڪٽ پوري دنيا ۾ ڪهين نهين جهان پي ايڪ. جگه پي يي مفت علاج هو رها هو، اسٽنٽ ڊل رهي هو، آپريشن هو رهي هو يا ديگر ڪيئر ڪي جائي. تقريب کي خطاب ڪندي ڊاڪٽر نديم قمر چيو ته هي ڪراچي ۾ قائم ڪيل 12 هون چيسٽ پين يونٽ آهي، هن وقت تائين انهن يونٽن جي ذريعي 3 لکن کان وڌيڪ مريضن جي چڪاس ڪئي وئي آهي، جن مان 7000 مريضن کي هارٽ اٽيڪ هو، جن جون حياتيون بچايون ويون. 12 چيسٽ پين يونٽس ڪراچي شهر ۾ آهن تو ايڪ بهت هي 24 چيسٽ پين يونٽ آپ سمجھ لين 24 يونٽ هين ڪل هماري. اور ڪئي هزار زندگيان بچائي گئي هين تو مجهي بهت فخر هي اپني ڪوليگز ڪي اوپر جو ميري ساٿ مل ڪي جو هي اس ساري پروگرام ۾ ڪام ڪرتي هين. تقريب ۾ صوبائي وزير مرتضيٰ بلوچ سميت پي پي ملير جي قيادت پڻ شريڪ هئي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.